ہک در کوں داتا ڄاݨ کرئیں۔ ہک در کوں داتا ڄاݨ کرئیں، کھڑے ہاسے آس دی جھل جھولی۔ ہک میں نہ ہم، لکھ منگتے ہن، ڳئی جھولی نال ہے رل جھولی۔ سئیں کرام دی خیر خیرات ݙتی، ہکے وار بھری بھل بھل جھولی۔ اوں ݙینہہ دا ارشد رڄ تھی ڳئے، ساکوں اݙݨی پئی نہیں ول جھولی۔ اوں ݙینہہ دا ارشد رڄ تھی ڳئے، ساکوں اݙݨی پئی نہیں ول جھولی۔ دل ہارم جتھ او مالک ہے، اڄ صحیح سچ ہراݨ دی چس آ ڳئی۔ اوندے نقش قدم تے سر ٹیکم، اڄ سجدہ کرݨ دی چس آ ڳئی۔ سئیں نال ٻلھا کے حال پچھا، میکوں آہیں بھرݨ دی چس آ ڳئی۔ اے موت ہے سئیں دے قدمیں وچ، اڄ ارشد مرݨ دی چس آ ڳئی۔ اے موت ہے سئیں دے قدمیں وچ، اڄ ارشد مرݨ دی چس آ ڳئی۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ، وسا کے سئیں کوں سینے وچ پڑھاں لکھ وار بسم اللہ، وسا کے سئیں کوں سینے وچ پڑھاں لکھ وار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ نفخت فیہ من روحی جݙاں جاڳ لائی ہئی۔ نفخت فیہ من روحی جݙاں جاڳ لائی ہئی۔ تیݙا ناں چم کے کیتا ہا اساں اقرار بسم اللہ۔ تیݙا ناں چم کے کیتا ہا اساں اقرار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ ہووے کوئی نعت سئیں دی او اصل الحمد ہوندی ہے۔ ہووے کوئی نعت سئیں دی او اصل الحمد ہوندی ہے۔ عجب مخفی عجب مظہر عجب اسرار بسم اللہ، عجب مخفی عجب مظہر عجب اسرار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ ہکو ہے پار وسدا پئے، اوہو اروار ݙسدا پئے۔ ہکو ہے پار وسدا پئے، اوہو اروار ݙسدا پئے۔ تیݙے قدمیں توں تھئے قربان پار اروار بسم اللہ۔ تیݙے قدمیں توں تھئے قربان پار اروار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ زمیں اسمان دا او نور ہے، توں نور اول ہیں۔ زمیں اسمان دا او نور ہے، توں نور اول ہیں۔ تیݙی صورت، تیݙی سیرت ہے پر انوار بسم اللہ۔ تیݙی صورت، تیݙی سیرت ہے پر انوار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ اے شعر لکھیا ہے ملک صاحب۔ عطا تھیوے اندر توں کلمہ طیب ادا تھیوے۔ عطا تھیوے اندر توں کلمہ طیب ادا تھیوے۔ تے میں تے منکشف تھیوے اول انکار بسم اللہ۔ تے میں تے منکشف تھیوے اول انکار بسم اللہ۔ میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ۔ مقطع ہے سئیں۔ ہے شاہد آیت ما ینطق، ہر ٻول اوندا ہے۔ ہے شاہد آیت ما ینطق، ہر ٻول اوندا ہے۔ میݙے سئیں دے لباں توں تھئے اوندا اظہار بسم اللہ، میݙے سئیں دے لباں توں تھئے اوندا اظہار بسم اللہ، میݙے ساہ ساہ دی ہک سک ہے سخی سرکار بسم اللہ، وسا کے سئیں کوں سینے وچ پڑھاں لکھ وار بسم اللہ۔